اے ہمے ہدایت نہ کہ گوں ما ویڈیو چکری بنائینی، مرچی من بے نہ کو، ای چون؟ چی چی وجہ پائلے ہوں گونا؟ ہدایت، بیا۔ اے کم سے کم مردم سنگت گندی و سلام علیکی کا، تو مرچی مغرور ہے، من بے نہ کنے، چے نہیں تر رستا، خوشی ہے۔ مرچی من سنگت من کا درو کٹ کتگاں۔ کاروبار شتریں کاروبار زر ما۔ ہاں۔ من زمین کاروبار کنگا، یعنی من سیٹلائٹ زمین 3 لکھا زرتا۔ سیٹلائٹ زمین 3 لکھا؟ اور چے دروگ بندا، نگندگائے ثبوتا۔ بابا، دا سیٹلائٹ 5 لکھ منی براتا دستا بیتا، زمین نہ رستا، ترا 3 لکھا چون رستا؟ تعلیمی ترا نہیں تو چون زرتا زمین؟ زر نہیں، زر ہرچ رایا وپ پچکا، تعلیم ضروری، دنیا یا تعلیم نے چلگا نا یا۔ برے پائل چاراں۔ بچارے۔ مارا باور نہ کن، چیزا مردم دروگ بند کنے، بچار، بچار۔ ہاں، تئی برات والا 5 لکھ دستا ہیں۔ ہاں۔ چار رہے زمین نا۔ کمبا ناکس۔ من ترا گوشاں، ترا تعلیم نشے، ترا رد داتا، اے گورکوپ پدراک سیڑا ہمدا کویا شم برتا۔ اے ہما زمین نے پائلاں۔ گورکوپ نیمگا؟ آؤ۔ تو بر پدا یار پنچ چار اے نا۔ لگتا بر بچا بر۔ ما زانا بابا ترا تعلیم نے، برو تری ڈگری پیش دار۔ تو اے بی سی چہ شر بچا۔ اے بی سی ڈی ما درو وانتگاں چہ زیڈا۔ ہاو، شر یا کارے بکن، شما من سنگت ہے، من غرور نیا۔ ہاں۔ سنگت ترا ہاو۔ من غرور نیا۔ ہاں۔ ما کمو کاربار تو کا مصروف بیتگا نا۔ تو برو منی ہمراہ داری بکن، گوں تر پدرا ہوٹل چائے بھی وارے نا روے۔ انا، انا، آٹی من مشورہ نہ کتا، سلامی نہ دے، گوزے واجہ سیٹلائٹ زمین نے زورتا۔ 3 لکھ کا۔ برو نو مسئلہ وال کا۔ انا، نا، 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 من بابا نیاں تو آٹی مچی مشورہ نہ کتا۔ نو بارے چونے مردماں کہ جگاڑش کتا تر زمین نے دات کہ برو نو وا کیسا ہلکاں۔ اشیا گوش دا شریں تعلیم والا زمین نانو چیر تر رتگاں ترا کلاں۔ یکی رد داتا غرور ہیں کہ من سیٹلائٹ زمین نے زورتا۔ شر نئے گوما بنائیں تگا ویڈیو وشکندی بلوچی سنگتاں چارتگا کندتگا ہندی گپ نہ جنگ برو۔ شر بیتے۔ ہدایت، ای گپارا گپے جا، تی دلی چہ بنا چی دور دا۔ ایشیا گو کہ ای پیدراک گورکوپ ہم کوہ ہا ہمود گیں۔ ایشا ای وڑ گو زر بھی مداتا، بلے ای تعلیم والا ایشا ہر رو منی کرا اشتا 12.5 ما وانتا۔ ای دروگ و نہ بندی، بری انگا دگہ کیا پیشی داراں، بری آ چی گوشی۔